مخالف ٹیم دا ملا خان بلوچی طرف اعلان ہے اس چھوہ نو جیڑا پھڑے سی اس تے جیڑا جپ کرے سی اس نو نقد 500 روپے ہائے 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 تگڑا مولوی ہے مولوی طبیعت میں ہائے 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 مولوی ہائے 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 تے چڑھنی نہیں اور تینو موت سدے بھائی مولوی واسطے زوردار تالیاں انشاءاللہ گھر دے پکے نیوی نا تے مہربانی کیتی کرو یار کو ساڈی دی من لاؤ شاباش کرو شاباش بندے دی مولوی یار پرکھڑا بھائی آ جڑا کام کیتا سو ہائے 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 بھائی کو شامت نہیں کرنی جب بھی واسطے زوردار تالیاں یار ہائے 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 آواز صاحب تنویر بابا کیا بات ہے جی ہے دل تے آ ونجو ہائے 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 تے زوردار تالیاں جی پوائنٹ سا جی الحمد جگ دا ترائے پوائنٹ سات پوائنٹ جناب الحمد پہلوان جی ہائے ہائے ٹھیک ہے شاباش شاباش اے کیو اکھ بند ہو گئی اللہ زندہ باد اے دیتا میں سبھی ہونی بھی ڈر میں دے نواں تو ویکھ کے ہیں بولو بات انٹرنیشنل پلے اے لائے دے گی لائے دے گی بھائی اوان صاحب خوش آمد نہیں کرنی کہ بندہ سائی بھی تے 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 یا پھر بھی تے تے بلا خان تھوڑا شکریہ جناب جڑا تسا میلا لوٹ لیا ہے زندہ باد بلا ہائے مولوی ہائے مولوی ہائے پچھلے پیر موڑ نہ بگائی نہ بگائی نہ بگائی نہ مگر لے کے سٹیڈیم میں ایک بندے جامنا واپس شابا شابا کرو شابا شیر علی خان صاحب زندہ باد نام بھی بڑا شیر والا سونا ہے نکا بھی پوتر کڑے ہے یہ کا بڑا رتا پوندا کھوا او نو پیدا ہائے زندہ باد ہائے زندہ باد چھوٹیا چھوٹو ہائے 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 سب بھائی یہاں ویری موجود ہے جی بلا خان کیا بات ہے بھائی تمام سٹوڈنٹ زوردار تالیاں سردار بلا خان واسطے جی اس ویلے تک ڈاؤ 500 تینو لا دے ملے وچوں 300 ساڈا 200 تیڑے اکاؤنٹ ہے شاباش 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 اور بلا خان بھائی نو جن نے خوبصورت بنایا ہائے زندہ باد میرے ساتھ جناب کجوسا دے بادشاہ بھی بیٹھے ہیں سردار فیصل کنگ بھائی آصف انگرا اللہ پاک تو انوی ادھر عظیم دے وے جی ٹھیک ہے او لگا گی آئے نیلے پی لیا او لگا گی ہون تو ساڑے لائے آوائے بستے بھائی زوردار تالیاں شیران ٹائم تیرا بھی مکتا پہ 10 سیکنڈ تھی ٹھیک ہے نہیں
الله جي نكا بھرا پائے گیا نكيا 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 هاي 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 نہیں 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 تین باوی تریوی چوی پنجی چھبی ستاوی اٹھاوی انتی آپا ہائے ہائے آنا آنا خلا جب پتران سہی پتران سہی یار ملا خان سے کام آتی کیا کہنے یار کیا کہنے بندے باگے گئے میرے اوڈے ساتون جنا نال مزاجتا جوڑا سفر دیا ہے تیری سٹائل ہے تیری بابا بچی مولوی خطرناک ہوندے نہیں اتو دو پائے گئے مولوی دے نمبر اے نمبر اے مولوی دا بھائی سائیں دا نمبر اے نہیں سائیں دا نمبر اے بھائی سائیں دا نمبر اے آیا سائیں دا نمبر اے بھائی مولوی واسطے زور دار تالیاں اے سرکار سے دے نہیں ہاں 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 شاباش اج فٹبال والے نو دعا دیو تے اگلے میچاں نو دعا دیو اتو فائنل میچ کرکٹ دا وی ہونا ہے شاباش I love you. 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 I love you